گستاخاں دے رلے، ساݙے ٻہݨ گستاخاں دے رلے، ساݙیاں جپھیاں گستاخاں دے رلے، ساݙے کاروبار گستاخ۔ میر ہے مجبوری ہے، کہیں مجبوری ہے؟ اقبال ٻیٹھا روندے، گر ملک ہاتھوں سے جاتا ہے جائے مگر آقا۔ کیا بات۔ واہ واہ۔ ہݨ تاں پیراں کول جلے بندہ ویندے، جیندا ویندے تے ول واپس مویا۔ اللہ۔ جیب بھر تے ویندے تے ول چھے۔ ساکوں کیا پتہ اڳاں قصائی ٻیٹھا ہے۔ مقام حق سے نہ کر بے وفائی۔ واہ واہ، سبحان اللہ۔ کاروبار ونڄے، ونڄݨ ݙیوے، بزنس ونڄے، ونڄݨ ݙیوے، معاملات ونڄے، ونڄݨ ݙیوے، منہ ونڄے، ونڄݨ ݙیوے، پر ہک کریں، کݙاں اپݨا عقیدہ نہ ونڄݨ ݙے۔ کوئی ایہو جیہاں پیر کائنی، کوئی ایہو جیہاں پیر۔ ہائے۔ کوئی۔ اللہ۔ میں نشانی ݙسیندا کھڑاں، نشانی ݙسیندا۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اگر میری نشانی اڳاں پچھاں ہووے تاں ول اعتراض کرائے، اٹھائے، آکھ ݙیوائے، احمد رضا ڳالھیں غلط کھڑا کریندے، اگر ٹھیک ہووے، ٻلائے نہ، صرف سر ہلائے۔ کیا بات۔ دنیا دے سامݨے آکھو کہ اساں اوں کتاب کوں ٻیٹھے پڑھدے ہیں جیڑھی کلام اللہ دا ہے پر ٻولی محمد دی۔ ہیں وجہ واسطے اللہ کریم دی ذات پاک نے اپݨے مقدس کتاب قرآن مجید فرقان حمید وچ ایں مقام دے اتے حضرت سیدی یوسف علیہ السلام دی قوم دا ذکر کیتے۔ حضرت سیدی موسیٰ علیہ السلام آپ اللہ دی جناب وچوں، رب تعالیٰ دی پاک بارگاہ وچوں، تمام انبیاء کرام وچوں آپ واحد نبی ہن جیڑھے اللہ دی ذات پاک دے جلالی نبی ہن۔ اور رب تعالیٰ دی ذات پاک نے آپ دے بارے ہی ارشاد فرمایا، فرمایا، جلالی تاں تساں آکھ ݙتا، آؤ میں خدا دی ذات پاک توں ݙساواں انہاں کوں میں صفت کیا عطا کیتی ہے۔ وکلم اللہ موسیٰ تکلیما۔ اللہ دی ذات پاک فرمایا، جیندے نال میں خدا ڳالھیں کرے نا، او میݙا موسیٰ کلیم ہے۔ اللہ اکبر۔ سرائیکی چ آہدے نے، اللہ دی ذات پاک فرمایا، جیندے نال میں خدا ڳالھیں کر تے کلام کرے نا، اوہی میݙا موسیٰ کلیم ہے۔ سرائیکی تے ٻئی طرح آہدے نے، اللہ سئیں دی ذات پاک نے فرمایا، اڄ وی اگر تساں میں رب تعالیٰ دی ذات پاک دے اوں نبی کوں ݙیکھݨا چاہندے وے نا، جیندے نال میں خدا دی ذات پاک کلام کرے نا، او میݙا پیارا نبی موسیٰ ہے۔ اللہ اکبر۔ ہیں وجہ واسطے اللہ کریم دی ذات پاک نے ٻئے مقام تے فرمایا، فرمایا، بعض کوں بعض دے اتے میں رب تعالیٰ دی ذات پاک نے فضیلت ݙتی ہے، تلک الرسل فضلنا بعضهم علی بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ اے جیڑھے رسولاں دی جماعت ہے، رسولاں دا گروہ ہے، اور جتنے وی رسل عظام میں خدا دی پاک بارگاہ چوں منصب نبوت اتے فائز ہن، میں خدا تعالیٰ دی ذات پاک نے ہر کہیں کوں منصب نبوت تاں عطا کیتے، مگر فضیلتاں مختلف ہن۔ سبحان اللہ۔ اللہ، اے فضیلتاں مختلف کیا ہن؟ فرمایا، منهم من کلم اللہ، بعض ایسے ہن جنہاں نال میں خدا کلام کرینا۔ اللہ دی ذات پاک نے فرمایا، اور بعض ایسے ہن، ورفع بعضهم درجات، جیڑھے میں خدا دی پاک بارگاہ چوں بلند رتبے دے اتے فائز ہن۔ اللہ سئیں، جیڑھے بلند رتبے دے اتے فائز ہن، او چوکھے ہن۔ فرمایا، ورفعنا فوقهم الطور، بعض ایسے ہن جنہاں کوں پہاڑاں دیاں چوٹیاں اتے کھڑا ݙتے۔ اچھا، اللہ سئیں، بعض کیسے ہن؟ فرمایا، ورفعناه مکانا علیا، بعض ایسے ہن جنہاں کوں میں خدا دی ذات پاک چھیویں آسمان تے کھڑا ݙتے۔ اللہ سئیں، اے تاں او تیرے پاک بارگاہ تے برگزیدہ انبیاء کرام ہن، جنہاں کوں تساں اتنے وݙے منصب دے اتے فائز کیتے۔ تہاݙی جناب دے وچوں بلند رتبہ کون ہے؟ اللہ دی ذات پاک فرمایا، آؤ ول میں خدا دی ذات پاک تہاکوں ݙساواں، جنہاں کوں بلند رتبہ ݙتے ہم، او کائنات وچ ہک ذات ہے جیڑھا آمنہ دا لال۔ اللہ دی ذات پاک نے فرمایا، میں خدا دی پاک بارگاہ وچوں ایسی منصب دے اتے فائز ہن، جنہاں کوں میں خدا دی ذات پاک نے اپݨی جناب دے وچوں اتنا رتبہ عطا کیتا ہے، جہان دے اندر کہیں کوں اتنا مقام نہیں ݙتا جتنا محمد دے غلاماں کوں ݙتا۔ جیلے جہان وچ نبی دے غلاماں ورگا کہیں دا مقام کائنی، ول ݙساؤ تاں سہی، میرے محمد ورگا جہان وچ کیندا مقام ہے؟ تاں اللہ کریم دی ذات پاک نے ہیں وجہ واسطے سیدی حضرت موسیٰ علیہ السلام، جو کہ رب تعالیٰ دی پاک بارگاہ چوں بلند رتبہ نبی ہن، مگر آپ ہک ݙینہہ اللہ دی پاک بارگاہ وچ عرض کیتا، اللہ، میں نا تیرے ہک بندے کوں ملݨا چاہنا، اور میکوں او بندہ دا ملوا۔ واہ واہ۔ اللہ اکبر۔ ݙیکھو نا، نبی تھی تے رب دی پاک بارگاہ وچ عرض پئے کریندن کہ اللہ سئیں، میکوں اپݨا بندہ ملوا۔ ہݨ ایں بات کوں سوچوں، ہݨ ایں بات کوں ݙیکھوں، آپ تاں منصب نبوت تے فائز ہن، منصب رسالت تے فائز ہن۔ اولو العزم انبیاء کرام دے اندر آپ دے شمار وچوں آپ دا ہی شمار آندے۔ آپ کوں اللہ کریم ذات پاک نے جیلے نبوت و رسالت دا مقام ہی عطا کیتے، ول آپ اوکوں ملے نا جیڑھے آپ کولوں زیادہ بلند رتبے دے ہوون۔ اللہ کریم دی پاک بارگاہ وچ جیلے ایہو کجھ عرض کیتونے تاں اللہ دی ذات پاک نے فرمایا، موسیٰ، ݙساؤ ول کیکوں ملݨا چاہندے وے، کیڑھے بندے کوں ملݨا چاہندے وے؟ کمال دا جملہ ہے۔ آپ فرمایا، میکوں خضر ملوا۔ واہ واہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ تمام علماء ایں بات اتے متفق ہن اور تمام محدثین کرام ایں بات اتے اتفاق کریندن۔ آپ فرمیندے نے، واقعی سچی بات ہے، سیدنا حضرت خضر علیہ السلام، آپ اللہ دے بندیاں وچ آپ دا شمار تاں ضرور ہے، مگر آپ دا نبوت والے معاملے وچ شمار کائنی۔ آپ ولی ہن پر نبی کائنی۔ قربان تھی ونڄاں، ہݨ جیلے ولی ہوون تے نبی ٻیٹھے آکھن، میں انہاں کوں ملدا۔ واہ واہ، سبحان اللہ۔ سوچݨ والی بات ہے، غور کرݨ والی بات ہے۔ بندہ اتنا تھوڑا جیہاں سوچے تاں سہی۔ اللہ، اگر تساں ملݨا ہی چاہندے وے، ملاقات ہی کرݨا چاہندے وے، تاں ول تساں اپݨے توں اتے فضیلت والے نبی نال ملاقات کرݨ واسطے منتظر رہو، اشتیاق رکھو، محبت رکھو۔ تساں ولی کوں ملݨا چاہندے وے۔ خالق دی پاک بارگاہ وچوں جواب ملا۔ آپ نے فرمایا، تے پورا جہان پئے، ونڄ میݙے بندے کوں مل آ۔ آپ نے فرمایا، مولا، تیݙا پورا جہان ہے، میکوں ہی پتہ ہے، مگر تہاݙی پاک بارگاہ چ عرض کرینداں، جتھاں تیݙا بندہ ٻیٹھے، میکوں جا ݙسا، ٻیٹھا کتھ۔ واہ واہ، سبحان اللہ۔ اللہ دی ذات پاک نے فرمایا، سڄے ݙساواں چا میں مالک ہاں، کھٻے ہی ݙساواں چا مالک ہاں، اڳاں ہی ݙساواں چا مالک ہاں، پچھاں ہی ݙساواں چا مالک ہاں، چودھار ہی ݙساواں چا مالک ہاں، سرائیکی چ چفیر ݙساواں چا مالک ہاں، تیݙی اکھ کولوں اوجھل تاں کائنی۔ بے شک۔ تیݙی اکھ توں اوڈھر تاں کائنی۔ اتھاں ہک شبہ تاں آ سڳدے۔ احمد رضا آہدا کھڑا ہئی کہ موسیٰ علیہ السلام کوں اگر پتہ ہوندا تاں خدا کولوں پچھے ہا؟ تاں خیال کرائے، سنیاں نال کݙاں ٹنگ نہ اڑائے۔ سرائیکی اچ ٻئی طرح ہی آہدن، سنیاں کوں کݙاں چھیڑائے نہ، ورنہ سنی قبر دی آخری رات تک ہی تہاکوں کائنا چھوڑے۔ اللہ۔ اساں بالکل بھاویں سادے انداز اچ ودے رہنے، مگر اساں سنی عقیدے تے پختہ ہی ہونے، پکے ہی ہونے۔ بے شک۔ ول اساں اپݨی گھر دیاں ککھ دیاں کلیاں کوں کائنی سے ݙیہدے، اساں جݙݨ ہی ݙیہدے ہیں، ول محمد دی وفا ݙیہدے ہیں۔ واہ واہ۔ ول مصطفیٰ کریم دا دین مبارک ݙیہدے ہیں، ول آقا کریم علیہ السلام دی ذات پاک دے نال وابستگی کوں پختہ ݙیکھݨا چاہنے ہیں اور قیامت تک دنیا کوں ݙساوݨا چاہنے ہیں۔ بھاویں مالی طور دے اتے کمزور ہوسوں، مگر عقیدت کمزور کائنا ہوسی۔ اور عقیدہ ساݙا اونویں ہوسی جیڑھا عقیدہ سیدنا صدیق اکبر دے لنگر اچوں ملے، جیڑھا عقیدہ عمر بن خطاب توں ملے، اور جیڑھا عقیدہ عثمان غنی توں ملے، اور جیڑھا عقیدہ مولا علی توں ملے۔ آپ نے فرمایا، کوئی چیز اوڈھر تاں کائنی، کوئی چیز لکی ہوئی تاں کائنی، مگر پتہ چل ڳیا اللہ دی پاک بارگاہ وچوں اجازت طلب کر تے ولی واسطے ونڄݨا، اے اللہ دے نبیاں دی سنت ہے۔ اللہ اکبر۔ اور رب تعالیٰ دی ذات پاک نے فرمایا، اگر تساں میݙے کامل کوں ملݨا چاہندے وے، تاں ول میں خدا دی ذات پاک پورا فرش وچھائے، ونڄو تساں میݙے بندے کوں ملو۔ پہلی بات اے ہے کہ اللہ دے مقبول بندیاں کوں ملݨ واسطے سفر کرݨا چاہیدا ہے۔ آقا دی امت پاک دے اندر ہک ایسا شخص وی آیا ہئی، جیں وݙے سارے فتوے لا ݙتے ہن، اور فتوے لا تے انہاں نے فتویں دی بچھاڑ کر تے کتاباں لکھیاں ہن، اور کتاباں لکھ تے اتنا کجھ آکھݨ لڳا۔ انہاں آکھیا، اگر سفر ہی کرݨا چاہندے وے نا، تاں تساں ترے مسجداں دے سفر کیتے کرو، ایندے علاوہ کوئی سفر نہ کرائے۔ اوندے کول پچھا ڳیا، ایندے علاوہ اگر سفر کروں؟ آکھے اوندا سفر کرݨا حرام گردانا ویسی، حرام ڄاݨا ویسی، اور اوندے نامہ اعمال اچ اوندا سفر کرݨا حرام لکھا ویسی۔ لوگیں انہاں کول پچھا، او کیڑھے کیڑھے سفر ہن؟ او آکھے، مسجد نبوی واسطے ونڄائے، مسجد حرام واسطے ونڄائے، مسجد اقصیٰ واسطے ونڄائے، پر ٻیا کہیں واسطے نہ ونڄائے۔ ساݙے علماء وی تاں اللہ دی ذات پاک نے کمال دے عطا کیتے۔ رب دی ذات پاک نے جیڑھے ساکوں علماء ݙتے نا، خدا دی قسم ہے، بھاویں ویل چیئر تے ٻیٹھا ہووے نا، پر جوان اپݨا عشق ݙکھا ݙیندا ہے۔ بے شک۔ ہیں، جنہاں دیاں ٹنگاں کائنا ہن، اوں ساکوں ٹنگاں تے کھڑائے۔ اللہ اکبر۔ ہک دفعہ ول آکھا جائے، جنہاں دیاں ٹنگاں کائنا ہن، انہیں ساکوں ٹنگاں تے کھڑائے۔ تے جیندیاں اپݨیاں ٹنگاں ہن، او ٹنگ نال ٹر تے کݙاں محمد دی ختم نبوت تے پہرے ݙیوݨ واسطے ہی نہ آوے۔ ہیں؟ آقا دی ذات پاک نال وفا دا اظہار کرݨ واسطے ہی نہ آوے۔ ݙسا تاں سہی، کیا او شخص معزول نہ ہئی، مجبور ہئی؟ اور مجبور کیسا ہئی؟ کاش رب تعالیٰ دی ذات پاک تھوڑا جیہا میکوں ایک قوت، جسمانی عطا کر ݙیندا، پتہ نہیں دنیا دی کیسی تقدیر بدلا ݙیوے ہا، مگر آپ نے ول وی ثابت کر تے ݙسا ݙتا، لوگو، بھاویں معذوری ہئی، ول اتھاں مجبوری کئی کائنا ہئی، ول صرف عشق ایہو کجھ ہئی، ول دنیا دیاں ٹھٹھردیاں سردیاں دا ݙر کائنا ہئی، ول ݙر ہکو کجھ ہئی، سئیں آکھ ݙیون، علم تیکوں ݙتا ہم، پارا ہی نہ ݙتا۔ واہ، واہ۔ اللہ اکبر۔ آپ نے فرمایا، حضور، میں کائنات دے اندر اوں مقبول بندے کوں ملاں تاں ول کتھاں ملاں؟ آپ نے فرمایا، اے تاں تیکوں ݙسیساں، مگر اے توں پہلے ݙسا، اے بندہ، اے معترض، کہ تیں انہاں مسجداں دا آکھا کیوں ہے تے میݙے مقبول بندے کول اعتراض کیوں کروائے؟ اوں شخص نے ایہو کجھ جواب ݙتا، اوں آکھیا، اگر میں اعتراض کرݨا چاہواں تے میں معترض بݨ تے تہاݙے سامݨے آ چکاں، تاں میݙا قول ٹھیک ہے، میݙا اکھاݨ ٹھیک ہے اور میݙا قول قوی ہے؟ اوں آکھیا، تیݙا قوی نہیں، تیݙا ضعیف ہے۔ اوں آکھیا، میݙا قول ضعیف کیویں؟ اوں آکھیا، پہلی بات تاں ہے کہ توں آکھݨا چاہنے نا کہ ترے مسجداں دے علاوہ جیڑھا سفر کرے حرام ہے۔ اوں آکھیا، حرام ہے۔ اوں آکھیا، چلو ایہو کجھ ݙسا چا، موسیٰ علیہ السلام سفر کیندے واسطے کیتا؟ سبحان اللہ، سبحان اللہ۔ بالکل ایویں تھوڑا جیہاں دماغ دے اتے زور ݙے تے ٻہائے، انشاءاللہ کوئی نہ کوئی ڳالھ کݙاہیں نہ کݙاہیں تڑ تہاݙے لڳ ویسی۔ بے شک۔ اور کݙاہیں نہ کݙاہیں منزل تک پہنچیسوں اور اپݨے نقطے تک کھڑا تے تہاݙے دل دے دروازے تے دستک ݙے تے ول ٹر ویسوں۔ اے تے ول آکھا، فرمایا، او سفر کیندے واسطے کیتا نے؟ آپ فرمایا، قرآن آہدے او ہک ولی واسطے کیتا نے۔ تے آپ فرمایا، ول حیا کر۔ اللہ اکبر۔ فرمایا، حیا کر۔ فرمایا، کیا؟ آپ فرمایا، نبی تھی تے سفر ولی واسطے کرے، حکم خدا ݙیوے۔ ݙسا، جیڑھا نبی دا طریقہ ہوندے، اے جواز اتے ہوندے یا نبی دا طریقہ شریعت اتے ہوندے؟ اوں آکھیا، تاں شریعت تے ہوندے۔ آپ فرمایا، ایندا مطلب ہے قرآن دی نص توں ثابت ہے، ولی واسطے سفر کرݨا رب دا حکم ہے، نبیاں دی سنت ہے۔ بے شک۔ اللہ اکبر۔ ہݨ ݙیکھو نا، اتھاں کیندے واسطے سفر کرݨے؟ ولی واسطے۔ ہک دفعہ ول آکھاں، کیندے واسطے سفر کرݨے؟ اولیاء اللہ واسطے۔ کیندے واسطے سفر کرݨے؟ مقبولان خدا واسطے۔ کیندے واسطے سفر کرݨے؟ صالحین لوگاں واسطے۔ کیندے واسطے سفر کرݨے؟ اللہ دے مقبول بندیاں واسطے۔ میں تیرے کول پچھݨا چاہنا، اللہ دی ذات پاک نے سفر کرݨ دا حکم ولیاں واسطے ݙتے۔ تہاݙے کول پچھݨا چاہنا، تساں ریلی واسطے سفر کیوں کریندے؟ واہ واہ۔ جیڑھے بالکل چپ تھی ڳئے، میرے خیال دے رڳ دے ہتھ ٹھیک آ ڳئے۔ اللہ اکبر۔ ہک دفعہ ول آکھݨا چاہنا، تساں میلیاں واسطے سفر کیوں کریندے؟ سچ ہے۔ تساں ملھݨ واسطے سفر کیوں کیتن؟ ناچ گانے واسطے سفر کیوں کیتن؟ لہو لعب واسطے سفر کیوں کیتن؟ ہائے ہائے۔ کیا صرف فتنہ تہاکوں ولی دا نظر آندے؟ اعتراض سب تے تہاکوں ولی دا نظر آندے؟ کیا اڄ تک کہیں پمفلٹ لکھ تے ݙتے؟ جیڑھا کجھ ریلیاں دے اتے خرچ تھیندے، شریعت ساکوں جواز ثابت کر تے ݙیو۔ واہ واہ۔ کاش اساں اڄ اپݨی قبرستان دے اندر کہیں بابے دا عرس مناوݨ لڳ ونڄوں، جیندیاں مائیں لتاں نہیں ٻدھیاں، اوہی بھونکے۔ معافی۔ کیا بات ہے۔ ٹورنامنٹ کھڑے تھیندن، کوئی نہیں پیا ٻولیندا۔ بڑے بڑے ایونٹ کھڑے تھیندن، کوئی نہیں پیا ٻولیندا۔ بڑے بڑے چراغاں کھڑے تھیندن، کوئی نہیں پیا ٻولیندا۔ ٻولیندا ہی ہوندے واسطے ہے، جیلے اساں اللہ دے کامل بندیاں واسطے سفر کرݨے۔ ہائے۔ واہ۔ پتہ چل ڳیا، انہاں کوں ضد سفر دے نہیں، انہاں کوں ضد ولی نال۔ اور جیڑھا بندہ اڄ اگر ولی واسطے یا رسول اللہ۔ نعرہ خلافت، نعرہ حیدری۔ اڄ اگر کوئی شخص ولی واسطے سفر کرݨ واسطے ٹرے تے کوئی بندہ اعتراض چا کرے نا، پکا پیڈھا اکھیں نوٹے آکھ ݙیوائے، تیں قرآن دا انکار کیتے، محمد دے فرمان دا انکار کیتے۔ اساں انہاں لوگاں دے اڄ وی پیروکار ہیں جیڑھے قرآن کوں وی منیندن، محمد دے فرمان کوں۔ بے شک۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ ساݙے کاملین دیاں خدمتاں دے اندر جیلے کوئی شخص پہنچدے نا، ول مقبولان خدا جیلے اپݨے پیاریاں کوں ݙیہدن نا، ول سر دی اکھ نال نہیں ݙیہدے، او دل دی اکھ نال ݙیہدے۔ موسیٰ علیہ السلام فرمایا، اللہ سئیاں، او بندہ کتھاں ملسی؟ اللہ دی ذات پاک فرمایا، چفیر پئے، رقبہ پئے، ونڄ ݙیکھ کتھاں ملدے۔ آپ فرمایا، چلو اللہ سئیاں، میکوں پاسا نہ ݙسا، سمت نہ ݙسا، مشرق، مغرب، شمال، جنوب نہ ݙسا، میکوں ایہو کجھ ݙسا چا، تیرا بندہ جتھاں راہندے نشانی ݙسا چا۔ ہائے ہائے، سبحان اللہ۔ ہک دفعہ ول، جتھاں تیݙا بندہ رہندے صرف نشانی ݙسا۔ اے ہک بات یاد رکھائے، اللہ والیاں دے مکان کائنی ہوندے، نشانی ہوندی وے۔ کیا بات ہے، زندہ باد۔ اللہ، ہک دفعہ ول آکھاں، اللہ والیاں دا مکان کائنی ہوندا، ہاں۔ کیونکہ مکان انہاں دا ہوندا جیں مکان وچ رہݨا ہوندا۔ ہائے ہائے ہائے، واہ واہ واہ، کیا بات ہے، بے شک۔ اللہ اکبر۔ اللہ والیاں دا مکان کائنی ہوندا، اللہ والیاں دے نا نشانیاں ہوندے۔ جی۔ اگر کوئی شخص آکھے چا، احمد رضا ایݙا وݙا دعویٰ کر کھڑے کہ اللہ والیاں دے مکان کائنی ہوندے، اڄ ہی ݙیکھو چا اللہ والیاں دے مکان تاں ہن، میں کہیا کتھاں ہن؟ یعنی پیر سواگ سئیں چلے ونڄو، مکان تاں ہے نا، پیر باہرو سئیں چلے ونڄو، مکان تاں ہے نا، پنل پیر دے چلے ونڄو، مکان تاں ہے نا۔ واہ واہ۔ ہیں؟ سلطان العارفین سئیں دی خدمت وچ چلے ونڄو، مکان تاں ہے نا۔ میں کہیا کہیں اللہ والے کول کݙاں پچھے وے، اے جوان اتھائیں مقید تاں کائنی نا، محدود تاں کائنی، اتھائیں ستے تاں کائنی پئے، اتھائیں ٻیٹھے تاں کائنی، کچہری محمدی تاں ہن نا۔ سرکار دی پاک بارگاہ چ حاضر تاں ہن نا، اور جیلے آقا دی پاک بارگاہ دے اندر ونڄ کے حاضر تھیندن اور اتھاں اپݨے معاملات طے کریندن، آپ فرمیندن، ول ساݙیاں نشستاں سرکار دی پاک بارگاہ چ ہی ہوندیاں۔ لوگ ساݙے در آئے ودے ہوندن، اساں اپݨے یار در ڳئے ودے ہوندے۔ واہ واہ، سبحان اللہ۔ اللہ اکبر۔ اے صرف نشانی ہے۔ کتھ ملسن؟ فرمایا دربار تے ملسن۔ آ فرمایا صرف میکوں نا اپݨے بندے دی نشانی ݙسا، جتھاں تیݙا بندہ رہندا ہے۔ ہݨ توجہ نال سݨو تے چس چاؤ۔ آ فرمایا نشانی ݙساواں اپݨے بندے دی؟ جی ہاں۔ فرمایا جتھاں مردہ شے زندہ تھی ونڄے، میݙا بندہ اتھاں ہی ٻیٹھے۔ سبحان اللہ۔ جتھاں سرائیکی، جتھاں موئی ہوئی شے جی پووے۔ ہائے ہائے ہائے۔ جتھاں موئی ہوئی شے جی پووے تاں بندہ۔ کیا بات۔ واہ واہ۔ ہݨ تاں پیراں کول جیلے بندہ ویندے، جیندا ویندے تے ول واپس مویا۔ اللہ۔ جیب بھر تے ویندے تے ول چھے۔ ساکوں کیا پتہ اڳاں قصائی ٻیٹھا ہے۔ کوئی ایہو جیہاں پیر کائنی، کوئی ایہو جیہاں پیر۔ ہائے۔ کوئی۔ اللہ۔ میں نشانی ݙسیندا کھڑاں، نشانی ݙسیندا۔ ہاں، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اگر میری نشانی اڳاں پچھاں ہووے تاں ول اعتراض کرائے، اٹھائے، آکھ ݙیوائے، احمد رضا ڳالھیں غلط کھڑا کریندے، اگر ٹھیک ہووے، ٻلائے نہ، صرف سر ہلائے۔ کیا بات ہے۔ ہاں، سر ہلا تے میکوں نکا نکا ہک ڳالھ ݙسائے چا، ول میں ہولے ہولے اڳاں ٹر پوساں۔ ہک دفعہ ول آکھاں چا، جتھاں موئی ہوئی شے زندہ تھی ونڄے۔ واہ واہ۔ اور اے سوال خود حضرت سیدنا عبداللہ بن عمر بن خطاب، حضرت سیدنا عبداللہ بن زبیر کوں کیتا ہے۔ آپ فرمایا، مویاں کوں زندہ کر آئے وے؟ اللہ اکبر، اللہ، مردیاں کوں زندہ کر آئے۔ واہ واہ۔ آپ فرمایا، اساں قبرستان تاں کائنی ڳئے۔ آپ فرمایا، ضروری تاں کائنی بھئی قبرستان وچ ہی موئے ہوئے ہوندے۔ کجھ ضمیر دا ہی بندہ مردہ ہوندے۔ واہ واہ۔ کجھ بندہ غیرت دا ہی مردہ ہوندے۔ کہیں اچ غیرت مر ویندی ہے، کہیں ویلے ضمیر مر۔ ہائے ہائے۔ اے ہی تاں مویا ہوئے۔ تے ہݨ جیندے ٻیٹھے ہیں، موئے ٻیٹھے ہیں۔ گھر اڄاڑی ٻیٹھے ہیں۔ ہائے۔ ہاں، ہاں۔ سارے وصل میں تاں نہ چھلاں۔ پتہ تاں تہاکوں ہی ہے۔ اللہ دی قسم ہے، مر ڳئے ہیں، مر ڳئے ہیں، ضمیر ہی مردہ ہے۔ معافی۔ اللہ۔ جنہاں دے ضمیر زندہ ہن نا، ضمیر زندہ ہن، انہاں گستاخاں کوں جتی کوں ہتھ نہیں لاوݨ ݙتا۔ سچ ہے۔ ول انہاں جتیاں ہتھ لائے ہن تاں ول فرمائے نے پہلے دھووو، گستاخاں ہتھ لائے۔ اڄ او کتھ ہن زندہ ضمیر انسان؟ صرف جتی کوں ہتھ نہیں نے لاوݨ ݙتا۔ اڳلی ڳالھ وݙی وے۔ جتی دی کوئی اہمیت ہے؟ کوئی اہمیت؟ جتی ہے، پیراں دی ہے، بندہ لیٹرین وچ، واش روم وچ، بندے فارم وچ، بھاݨ وچ پا تے بندہ رہندا۔ ایندی کوئی اہمیت ہے؟ ہاں، فرمایا نہیں، نہیں، ہتھ لائے، دھوو۔ ہتھ ملاوݨ تاں جتھ رہ ڳیا۔ آپ فرمایا، کرن گستاخیاں، پاؤں جپھیاں۔ دل بینا بھی کر خدا سے طلب، آنکھ کا نور دل کا نور نہیں۔ اڄ ساݙے کھاوݨ گستاخاں دے رلے، ساݙے ٻہݨ گستاخاں دے رلے، ساݙیاں جپھیاں گستاخاں دے رلے، ساݙے کاروبار گستاخ۔ میر ہے، مجبوری ہے، کہیں مجبوری ہے؟ اقبال ٻیٹھا روندے، گر ملک ہاتھوں سے جاتا ہے جائے، مگر احکام حق سے نہ کر بے وفائی۔ واہ واہ، سبحان اللہ۔ کاروبار ونڄے، ونڄݨ ݙیویں، بزنس ونڄے، ونڄݨ ݙیویں، معاملات ونڄے، ونڄݨ ݙیویں، منہ ونڄے، ونڄݨ ݙیویں، پر ہک کریں، کݙاں اپݨا عقیدہ نہ ونڄݨ ݙے۔ واہ واہ۔ اپݨے عقیدے کوں بچاؤ۔ بے شک۔ حق ہے۔ آپ نے فرمایا، عبداللہ سائیں؟ انہاں آکھیا، جی۔ مردے کوں زندہ کر آئے؟ آپ فرمایا، قبرستان ہے، ڳئے کائنی سے۔ آپ فرمایا، ضروری ہے تساں قبرستان ونڄو۔ معاملہ کیا ہے؟ ہوئے، ہوئے، ہوئے۔ واہ، واہ۔ اور جیڑھی کتاب وچوں نقل مار تے میں حوالہ تہاݙی خدمت وچ ݙیوݨا چاہنا، کتاب کوئی چھوٹی جہیں کائنی۔ عاشق رسول کتاب لکھݨ والا ہے مولانا عبدالرحمن جامی، عاشق مدینہ۔ سبحان اللہ۔ شواہد النبوہ دے اندر ورقیاں دے اتے ٻال لکھی ٻیٹھن، حضرت سیدنا امام حسن بن علی، آپ نبی سئیں دی ذات پاک دے ݙوہترے ہن۔ اور سیدنا حضرت عبداللہ بن زبیر رضی اللہ تعالیٰ عنہ سئیں دی ذات پاک، آپ سیدنا ابو بکر صدیق دے ݙوہترے ہن۔